گیپ ہا وٹھی ہئی فاصلہ ہا میرا ذوق دے اللہ نے نور دی ونڈو رکھ چھوڑی اللہ رب العزت نے دندان مبارک کو جڑوا نہیں پیدا کیتا حد فاصل ہے وچ گیپ ہا وچ وٹھی ہئی وچ فاصلہ ہا کیوں رکھے سی ای واسطے یار دا جڑ تکلم تھی وے ہندے وچوں نور دی ونڈو دے وچوں نور دی بار نعرہ تکبیر شمس تاجری دی نعرہ رسالت نعرہ خلافت شان مصطفی وَأَحْسَنُ مِنْكَ وَأَحْسَنَ مِنْكَ جنا نیٹھے ہونا کن پوچھے پیر فرید کن پوچھے نیٹھی آپ فرمیدن سے نیٹھے ادن الیوم بسر حدید وے ہر وقت یار دید وے لو اوجے بانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم طرفت وائنن معادت من المسلمین اگر ایک پل ایک لحظہ نبی اصحاب ایک اوٹھا دیا ہوئے اصحاب پہ آپ کو مسلمان نہ جائے پھر تھی مر الیوم بسر حدید وے الیوم بسر حدید وے ہر وقت یار دیتی بھی جاتے آپ فرمین دیں دیکھا گیا ہے روز و شب اردو دا کلام آپ دا فرید احمد اللہ علیہ فرمین دیں دیکھا گیا ہے روز و شب چرچہ جمال مصطفیٰ ہائے مگر فرید دھاری نکلی گئی دھاڑا نکلیا ایمین آشو بہ گئے پیر فریدی روندہ دھاڑا ہوئی کریں گا ادھے دیکھا گیا ہے روز و شب چرچہ جمال مصطفیٰ ہائے مگر فرید کی حسرت دل مٹی نہیں ادھے ہر ویلے ڈیٹھم بن دل بر آہی بھر بھر کئی راتی ڈیٹھم سہار کر وال ملیا ہی ہے لٹھائی ہے ملیا ہی ہے پیر فرید والی فرمایا خلقت کو جیندی گول ہے خلقت کو جیندی گول ہے ہر دم فرید دے گول ہے تو ادھی مدینے ویچے فرید ادھے ہر عاشق دے سینے ویچے اور مسلمان کیا ہے جیڑا نبی کو بھول بن جائے اللہ دیگا نحن اقرب و الیہ من حبل الورید اے اپنے جاتے النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ قرآن ایک فرمے دے کہ میرا نبی تواری جند کنو تواری زیادہ قریب ہے ہر ایک دینا بالمؤمنین مومنہ نال ہے عاشقہ دینال ہے غیر کو یار دکھایا ہی کہنسی اگر منظوری نہ جڑا نہ لائے کے اور دیکھے نہ جڑا لائے کے ہر دیلے یار دے دیتا اور اچھ مست رہے وَأَحْسَنُ مِنْكَ وَأَحْسَنُ مِنْكَ وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ یار جیاں اللہ بنایا نہیں حسان آدھے میں تب میں کہیں آنکھ دکھائی نہیں انالیین یکولو نائتہو لَمْ عَرَ قَبْلَهُ وَلَا بَعْدَهُ مِسْرَهُ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت علی حضرت انس اور متعدد صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین کن اے حدیث مرویے آپ ادھر لَمْ عَرَ قَبْلَهُ اصل نبی جیا نبی کن پہلے نہیں لیٹھا وَلَا بَعْدَهُ نَمْبَ نبی دے بعد لیٹھے بس آپ کو بے مثل پہ مثال دے چلو دیکھن کن پہلے کیوں آکھے ہوئے توجہ کہنے میں فرمائے تھوڑا جالا ہو چا کوئی گال نہیں گلہ تا کہنی نا اتا گلہ تا کہنی چلو حدیث آنے پڑھ دا بیٹھا نا اتنا تا حوصلہ سے فرماؤ بیٹھے نا ہون سارے گلے آلے تا کہنی نا آنے تا سیدھے سادے لوگ اسے نا کیا ہے آپ نے یکولو نائے تو ہو جیڑا بھی نبی دی نا شناخانی کریں دہا یار کو دیتا ہا جڑویلے تعریف کریں دیں کریں دیں کریں دیں کریں دیں تھک کریں دہا الفاظ مقوے دہن نبی دہ شان بلندو بالا رہے دہا آخر ایٹ لاس آخر کاری و آنکھاں تے مجبور ہو دہا یار کیا آنکھاں بس مقدی مقامہ کشا کو تا المختصر لمارا قبلہو ولا بعدہو مشلہو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نبی جیا نبی کنونا پہلے دیتے سے نبی جیا نبی دے بعد دیتے سے بس یار کو بے مثل بے مثال
جیڑا بھی تعریف کرے دا جائیں ڈٹھے ہوں کن پوچھ ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا نگاہ یار کی تاثیر تو فاروق سے پوچھو قلم سر کرنے آئے تھے ہوئے گروی دا گروی یار تے رخ دا کیا جنہیں قسمہ رب قرآن چاہے چلو اجازت ہوگی تو سائیں کو سبق سناواں چاہ تفسیر علم بیان مکتبہ امدادیہ ملتان توجہ ہے میرے مسلمان اے امداد اللہ امدادیہ میں مکتبہ امدادیہ ملتان والا من ہم لیس مننا من ہم ہن امی اپنی تفسیر وچ لکھے کہ رخ دا کیا کھانے والے کلیوں وجہتن ہی آیت دے ماں تحت تفسیر وچ میں لکھے دا مکتبہ امدادیہ ملتان وچ میں لکھے دا لکھا کھڑے اللہ تعالیٰ نے قانون بنائے اللہ دا قاعدہ قانون ہے ہر ایک دا قبلہ ہے ہر ایک دا بولو چا اللہ چا کوئی نہیں تھیندا جوں ویلی سکے دا زور کوئی گل ہوئی خوش نصیب ہے جڑے چلے گئے چلو سن تے تھک گئے کوئی تہاڈی مہربانی ہے جو اساں جے نہ لائق نہ کارا بندے کو سنن بہ تے دے اور دیدار کے لائق تو کہاں میری نظر ہے آقا یہ تیری عنایت ہے کہ رخ تیرا ادھر اور اسی امید پہ حاضر ہوئے ہیں تیری محفل میں ادھر بھی دیکھ لے اپنے ابے دا واسطہ عبداللہ شہید دا واسطہ تواری والدہ محترمہ بی بی آمنہ پاک دا واسطہ ملکہ کائنات دا واسطہ سنیاں تیرا کیڑا مول لگ دا ادھر بھی دیکھ لے جانا نظر دستی دا اور دیدار کے لائق تو کہاں میری نظر ہے یہ تیری عنایت ہے کہ رخ تیرا ادھر ہے اج کرم نے تھی میں کو آکھا دیو اللہ جی قسم میرے نبی دا چل گئی تھی ذات یعنی کیا ہوا کن پوچھ جتھا کرم کریں دن لاج پال تہر وبالمؤمنین رؤوف الرحیم بالمؤمنین حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم رؤوف بھی رحیم بھی ان والے میدے دے مزار علی دا صدقہ کرم نہیں کر چھوڑے نہیں جڑے روندے بیٹھے ہیں انہیں کنا روندے بیٹھے ہیں جڑے مست ہیں نا انہاں کنو پوچھ ایک کرم نوازی تھیں بھی تا اتنا ہاں جی نکل دا بل ہووے بھی بچڑا ہووے بھی بلال ہووے بھی سید اللہ جی پال والدو ہے رنگان علم بھی ہائی تے لانے داؤدی بھی ہائی تے والدہ سونے دے سہاگا رنگ تا لگ رہا نا سہی پھڑکا گھتے نہیں دل دے ٹکڑے ٹکڑے کر سچے نے آقا دی محبت جڑے ہنجو نکلے نا کل قیامت دے دہاڑے ہیندا اجر جڑے اللہ دیسے نا نبی دی رخ دی خراج جڑے دیسے نا ول تتا لگ سے جو میرے محبوب دی محبت وچ عشق وچ رومن دا مقام کیا ہے مرتبہ کیا ہے تے حضرت جبریل علیہ السلام کنی نبی سے نے پوچھا اے جبریل عرش ڈٹھی فرش ڈٹھی لوح ڈٹھی قلم ڈٹھی کرسی ڈٹھی انبیاء سارے ڈٹھی یوسف دا حسنی ڈٹھی سب دے کو ڈٹھی شرق غرب ڈٹھی تحت فوق ڈٹھی میکو کی میں ڈٹھی یہ تھا جبریل نے ساتھ جاتا تھا سارے کو ڈٹھے آفا کہا جواب آفا کہا گردی دام مہرے بوتا مہرے بوتا مہرے بوتا ورزی دام بسیار بسیار خوبا دیتا ہم لیکن تو چیزیں دیگری پتہ نہیں وقت کو بنایا کی
پتہ نہیں تے کو یار محبوب اگے کو کیویں بنایا میں تے تساں دیا نہیں بیٹھا میں تے تساں دیا نہیں بیٹھا کوئی ہووے تا کوئی دیکھے کوئی بھی اللہ بنایا ہی نہیں کہیں واسطے تفسیر روح المعانی مکتبہ امدادیہ ملتان یا گال تے دعا خیر والے کلیوں وچ حدن اللہ فرمیندے ہر ایک دے واسطے میں متوجہ تھی وندی جا یعنی قبلہ بنائے رب دا قاعدہ کر آپ نے ہندی تفسیر وچ لکھے کہ کروبین دا کعبہ قبلہ بیت المعمور اور تواڈے کنو پہلی امم دا کعبہ قبلہ بیت المقدس و قبلہ تو کا اے محبوب تے تواڈا قبلہ اور تواڈی امت دا قبلہ ہے یا بیت اللہ ہے یا اگو ہے یا قبلہ تو جیسا دے کا محبوب ہے تواڈے جسم دا کعبہ قبلہ بیت اللہ ہے و اما قبلہ تو روح ہے کا فان تے تواڈی روح دا کعبہ قبلہ خود میں تواڈی روح دا کعبہ قبلہ خود میں اگلا جملہ سن سو تے ٹھر وے تے اللہ نے اگو فرمائے وا قبلہ تی انت وا قبلہ تی انت محبوب وا میرا قبلہ خود تو وہ جڑا رب دا قبلہ ہووے کیوں نہ عاشق تڑپن کیوں نہ چند جانا گھولن روح مصطفیٰ ہے وہ آئینہ کہ نہیں ہے دوسرا آئینہ نہ ہمارے بزم خیال میں نہ دکان آئینہ ساز میں ممکن بھی نہیں توجہ کرے سو ہو نہیں سکدا اٹ از امپاسیبل ممکن بھی نہیں نبی صلی اللہ علیہ وسلم جیا اللہ بناوے بلکہ بنا سکدا ہی نہیں ناراض تھی گے بڑا سخت لفظ بول گیا علم دا جولا نہ تہن ایک شکنا کیویں ان اللہ علی کل شاین شای دمانا اللہ چاہندے جو بھی ہووے بولو اور پیر فرید آگے ہکے میں ہکے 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 ہکری دم دم سکے فجرہ ہکو ڈو کر جانے او کافر مشرک ورنہ قرآن دے ہوتے حرفا سے نبی دی انبیاء کوئی آیا ہی نہیں نہ آ سکتے صفحہ دہر پہ صورت کرے قدرت نے امیر تیری تصویر وہ کھینچی کہ قلم توڑ دیا وآخر دعوانا الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں لاکھوں درود اور لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام میرے چرخے نبوت پہ نبوت پہ روشن درود میرے چرخے نبوت پہ روشن درود ورد باغ رسالت پہ لاکھوں سلام مصطفیٰ رحمت پہ لاکھوں لا
لاکھوں درود اور لاکھوں سلام شمع بزم ہدایت بلا السلام والفجر چہرے والیا والضحا والفجر چہرے والیا اللهم احرق قلوبنا بنار عشق کعبہ کے حبیب اللهم احرق قلوبنا بنار عشق کعبہ کے حبیب اللهم احرق قلوبنا بنار عشق کعبہ کے حبیب وبنور معرفتک یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا ارحم الراحمین ارحم علینا بجاہ سید الانبیاء والمرسلین اے مولا لم نزل اپنی بارگاہ دی اندر پاک میں فلکوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی صدقے وسیلے عالیہ جلیلہ دے نال مقبول منظور فرما ان ادارے کو دن دگنی رات چوگنی ترقیاں عطا فرما صاحب مزار تے کروڑا رحمتاں دا نزول فرما بقیت السلف شیخ القرآن والحدیث شیخ التصوف استاذ العلماء والعرفاء پیر طریقت رہبر شریعت منبع رشد و ہدایت حضور حضرت قبلہ مفتی مختار احمد شیخ درانی سلمہ الرحمن وعطال اللہ تعالی عمرہ بصحت و سلامہ و دعائی و رضائی دائمان ابدا وعدام اللہ ذل عاطفتہ علیہ بل علینا بصحت و سلامت دائمان ابدا اے مولا حضرت دی عمر دراز فرما آپ دی عمر اچ علم اچ مزید برکتاں فیض و برکات عطا فرما اخی محترم فاضل جلیل عالم نبیل حضرت اللہ خطیب پاکستان حضور حضرت قبلہ اخی محتشم مفتی مظہر مختار درانی شیخ دے علم وچ عمل وچ لہن وچ ساز وچ سوز وچ گداز وچ بیان وچ شان وچ مقام وچ تڑپ وچ لگن وچ اپنے اور اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے قرب دے اندر مزید برکتاں عطا فرما مزید اضافہ فرما مزید اضافہ فرما رات دن دے ترقیاں عطا فرما ہر آمن والا دیہاڑا خیر نال گزرے خیر ہی خیر عطا فرما اے مولا جتنا دعا وچ ہاتھ اٹھائی کھڑے میرے کو کیا پتہ ہے دل وچ کیا پائی کھڑے
جانی جان علی خبیر ربا محبوب دے میلاد دی صدقہ خیرات عطا فرما سب کو منگن دا نہیں آندا تے کو دیواں صدا دے جنہ نیک لوکاں دی دعائیں تے قبول کیتن انہ نیک لوکاں دی دعاواں دا صدقہ خالی جھولیاں پر فرما دے مہربانی فرما مہربانی فرما مہربانی فرما اسا سب کو شخصیت خیرت اسلام دی زندگی ایمان والی موت عطا فرما خاتمہ بالخیر فرما خاتمہ بالخیر فرما معاونین کو دارین دیا ساتھ نصیب فرما الہی تو آسان کنی مشکلات تو فعل محمد علیہ السلام وصل اللہ تعالی علی آخر محمد سجاد سے بیمار ہیں اے مولا جتنا بیمار ہیں شفا عطا فرما امام زین العابدین سجاد بیمار دا صدقہ حافظ محمد سجاد صاحب کو شفا عطا فرما سر بے مہربان دوست جناب بھائی نواز صاحب نوری لال والے سخت تکلیف چن کینسر دے وچ ہیں افاقہ ہے اے مولا مزید انہاں کو شفا عطا فرما انہاں دی ہمشیرہ کو تکلیف ہے اے مولا شفا عطا فرما اللہم اشفنا بشفائک وداوینا بدوائک وصلی اللہ تعالی علی آخر خلقہ سیدنا محمد و آلہ وصحبہ